حصريا ولأول مرة على شاشة قناة المحور. هنكون معاكم في الدورة ال 12 لمهرجان الفيلم الشرقي من جنيف. Oui, c'est la première fois président du jury. أول مرة يبقى رئيس لجنة التحكيم، لكن هو قبل كده شارك كتير في لجنات التحكيم. هو مبسوط جدا، سعيد جدا إن هو يقدر يكون في مهرجان شرقي ويكون الرئيس فيه. Bien évidemment que il fut un temps أي ناس هجرت قبل كده في صعوبات كتير قابلوها في البداية. يعني دلوقتي لو بنبص لصورة العربي قبل كده في السينما كان دايما بيمثل دور حرامي أو إرهابي، لكن دلوقتي هو شايف إن في السينما العالمية وبالذات الفرنسية في جيل جديد من المخرجين ومن المنتجين بيشتغل على إنه صورة العربي تتغير. يعني وإن الإنسان اللي هو الفنان دلوقتي، الفنان العربي بيمثل دور كبير جدا في السينما كمثال للصورة الكويسة للعربي، لأن في كتير حاجات بتعدي من خلال الثقافة ومن خلال معاملتنا مع الناس. فالإنسان العربي الفنان ليه دور كبير في ده. المخرج سنة 2002 وكان حكى ان هو عاوز يعمل فيلم عن الناس اللي حاربت اللي ساعدت في بعد الحرب العالمية الثانية لبناء فرنسا، الناس اللي جاية من المغرب العربي ومن السنغال ومن بلاد كتير. ففي البداية ما كانش في حد قوي مقتنع ان الفيلم ده هينجح، وجي بعدها بسنتين بسكريبت والفيلم نجح جدا. وبعدها فرنسا كمان رجعت الدعم للناس اللي كانت ساعدت في بناء فرنسا تاني، وكمان الناس بدأت تعرف قد ايه الناس دي ضحت كتير علشان فرنسا. Sharif est le pionnier du cinéma arabe, comme beaucoup d'autres chanteurs égyptiens ou chanteuses égyptiennes. Omar Sharif est le symbole de la réussite de l'acteur arabe, puisque tout le monde se reconnaît, tous les membres du Maghreb, que ce soit tunisien, algérien, marocain, se reconnaît. Omar Sharif a tourné avec Belmondo, a tourné dans comment s'appelle ce film avec Peter O'Toole, ce merveilleux film de tchèque arabe
c'est l'image sacrée de la personne musulmane, arabe, dans le cinéma mondial, bien sûr. C'est un honneur pour nous, un honneur pour moi de parler d'Omar Sharif. بيقول ان طبعا عمر الشريف من مؤسس السينما العربية، وبالنسبة له طبعا حاجة كبيرة جدا، وكل الناس كل الفنانين العرب حول العالم بيعرفوا بيحسوا ان هم جزء من عمر الشريف. وبيقول ان طبعا لما مثل افلام مشهورة جدا زي لورنس العرب، فبيقول ان هو بالنسبة له شرف كبير جدا انه يتكلم عن عمر الشريف. Et en France et en Europe, rencontrer les plus grands et travailler avec les plus grands et amener son savoir-faire ici en France et être dans les premières affiches, que ce soit en film comédie, en film d'action ou en film noir. Il a su s'imposer, travailler et avoir sa place en France et en Europe. Chapeau. بيقول ان هو قدر يثبت نفسه في السينما العالمية في الأفلام الكوميدية، في الأفلام الأكشن أو الأفلام اللي هي غامضة، فبيقول إن هو اللي عمله إنجاز كبير جدا جدا جدا. J'étais chez un agent, j'ai été appelé pour faire le casting et j'étais comme un enfant. Je faisais le bruit de la voiture, le frein à main. J'avais déjà travaillé avec Luc Besson sur un autre film avant qui s'appelait Léon, avec Jean Reno. Et je connaissais déjà un petit peu Luc Besson, mais pas plus que ça. J'avais fait de la silhouette sur son film, sur Léon. J'ai passé le casting comme tous les autres et j'ai... ما كانش يتوقع أبدا اللي حصل. هو كان يعني قدم في كاستنج زي أي حد تاني قدم في الكاستنج، لكن هو كمان كان اشتغل قبل كده مع لوك بيسون في فيلم اسمه ليون، لكن ما كانش يتوقع النجاح الكبير ده للفيلم. وقال ان هو يمكن يختاروه علشان هو كانت صورته الطفل الغامض اللي هو ضد شوية قوانين، فكانت شخصيته ماشية مع الفيلم جدا. Et bien évidemment qu'on s'attendait pas, personne ne s'attendait avec, même si j'avais fait 30 films avant de faire Taxi 1, personne, ni les producteurs, ni personne s'attendait à faire, on était connus de la profession, mais pas du public, et personne ne s'attendait à faire 14 millions d'entrées sur le Taxi 1, avec deux inconnus. بيقول ما كانش حد يتوقع أبدا إن كان مع 2 ممثلين مش معروفين بالنسبة للجماهير، معروفين في السينما لكن مش معروفين بالنسبة للجماهير، إنهم يقدروا يجيبوا 14 مليون حد يدخل يتفرج على الفيلم تاكسي. C'est un peu prétentieux de ma part de donner des conseils, mais je pense que moi, avec mon expérience, aller toujours de l'avant, travailler, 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 quel que soit le domaine, le travail paye toujours. Et je pense que dans ce métier, si on te refuse une fois, comme je disais, tu rentres par la porte, on te fait sortir par la porte, tu rentres par la fenêtre. On te fait sortir par la fenêtre, tu rentres par le toit. On te fait sortir par le toit, tu rentres par la cave. Et toujours travailler, travailler et aller de l'avant et croire en son travail, croire en soi. هو بصراحة متواضع جدا، بيقول ان يعني انا غريبة عليا ان انا ادي نصيحة، لكن لو لازم يدي نصيحة هتكون ان الانسان يشتغل على نفسه كتير جدا وما يخافش من حاجة. دايما حتى لو اترفد من الباب يحاول يدخل من فوق من الشباك، لو اترفد برضو يدخل من ناحية تانية، فدايما لازم يشتغل على نفسه جدا علشان ينجح، وده سر النجاح. Et juste une dernière chose, croire en la chance, mais il faut pas croire que la chance, il faut aller chercher la chance. بيقول ان احنا لازم مش بس نقتنع ان في فرصة، لكن احنا لازم نشتغل علشان نوصل لها. الحظ مش حظ موجود وخلاص، لازم احنا اللي نروح له ونجيبه بنفسنا.